یکرن مخاطب محمد الرسول اللہ ٹچ نبی ام سات مین اس دربار اس مزید دراز لگی دیجو نا ہور نہ گسان دراز لگی تو اس کو دیوان یل ونو نا خواجس تمس گسان نا گاوا ہاں پت کیا منا بے ادب بنت رب سے دربار میں بے ادب بس بے ادب بنا پچھسا منا اے مولوی صاحب ساچو غفور رحیم سچ اعمالن قدر کراتا بے ادب چکس بے ادب بھی قدر کریس یل نہ چنس ہر بابس بے ادب برداشت گئی کی یل نہ چ دا دفتر اس من پنیس پنیس سینئرس یا پنیس افسرس بروکن دراز لگت گو کہ مسجد میں کت کر جھک سے یما گاس یل نہ تے ہر بابے کھکر دیت کڑی گاڑی تم پت وجے تے بدو شے چکوتا تم سات ادب خیال چھ یا ادب کر جائے گڈ دفتر اس من بازار اس من بازار لگت باہر نو کا کی ایتھے کن پینٹ رستے دراز لگت پگنس اگر کنجائی مس چلان چھ یہ چھ یہ منت پروردگار اس تھاواں لہذا بیادب بیادب چھن خدا اس پاس